ناظرین سجی سندھ جی ڈکھنی بھر پاسے جے گوٹھن میں بہ مہرا ٹی وی جے سر تے سندھ جا بیٹ سندھ جی ملکیت جے سرے ہیٹ ثقافتی ڈہاڑو ملائن لائے ثقافتی سرگرمیوں تیز تھی ویوں ہیں ان حوالے سارے ستار ندیم علی تھیم جی ہی رپورٹ جی ناظرین ہن ٹائم موجودہ ڈکھن لگے گوٹ نم شریف میں جتے مہرا ٹی وی جے سر تے سندھ جا بیٹ سندھ جی زمین سرے ہیٹ ایک مچ کچہری ملاقات کئی ہوئی ہے اچھو تو ان مچ کچہری میں جے مانو موجود ہیں ان سے گال بول کرنا سی تو ان شاہ دیکھا بھی پنجو سندھی ثقافت جو ہے اجرک ٹوپی یہ اسان جی سندھن جی عید ا وہ عید اسان جی عید بھی تھیندی ہے یہ بھی عید اسان سندھن جی عید ٹوپی اجرک پائے انسان سندھی مانو تو سونو تو لگے باقی سندھ جا بیٹ جے ہیں وہ اساں غیرن کے کپائن کون نندا سی جے وفاق قبضہ کرن چاہے تو سندھی ثقافت تے ڈسی کرے تمام گھنی خوشی تھی ہے ان شاء اللہ تعالی 6 دسمبر تے تاں جے اعلان ہے جو کو سڈ تے بھرپور نمونے سان شرکت کنداسی کو اس چینل جے کے سے ملائن تھا یا سٹی گالا ان مو اساں کے تمام جے کو اس ایکڑی ثقافت حساب سان جے کا سجان ملے تھی بی گالی ہے تو بیٹ جے کے بھی ہے سندھ جا وہ سندھی مان جو حق ہے سندھ جو حق ہے ان دے کڑے بھی کا سودے بازی کون تھی وہ ہانے سجاگ تھیوں ہانے جاگن تھیوں ہانے مانو سجاگ تھان تو ان کی خبر ساگی اساں وٹ رونق اچی ویندے مچ کچری شاہ تھیندیا 6 دسمبر تے جو کو سودی ملائے ویندو ان جی اساں بھرپور اجا کیوں دا سندھی ادبی سنگت سندھ نے جی اجا کیا اساں اساں نم شریف جو اساں بھی ان جی بھلی کر چاہوں تا پیا تا جے کی بیٹ ہن وہ اساں جو حق ہن اساں اساں جی ملکیت اساں کراچی اساں جی سندھ اساں جی جی ناظرین تما عطا رسول جونے جے ریاش گاہ تے مچ کچری میں مانو جا وچارا بدھا ندیم علی تھی میران ٹی وی